المتاريس، المتاريس، خرطوم، شارع الصحافة زلط، أمام جامعة السودان.